اشتكي شغل خلا فيك راه تروز راه يور خلا فيك راه خلا شغل ميم لي كومونتير ولا سون طري كونتر في الناس ولا شو ولا شو لا انا وي كرهني غير برابن وي غير برابن وي غير برابن بيان سور اللي غاسنتي لي او كونترير رومان كامروش خلاك خير الله كي كرهن على على الكومونتير زكلورين تخدم انا عندي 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 وي وي عندي وي اسمعي كنت دقيقة اشني غير ورقة غاديين مالا نوكل لك كرهن عندي روش مالا نشين حمل انت 10 مالا نعترسي كرهن حمل انت 100 لا ولا Non, je ne suis pas là pour plaire. Je ne suis pas là pour plaire. Les ennemis, on doit combattre les ennemis. Les ennemis de la vie. Et là, on est tous. Tu es un artiste. أولي هم راح تي غانر تي سامروس تي نتر أرتيست نحبك ونتيكوك نتعوزك تي غان كومباتون بور بيان لاجري بور لي لاجري سالمي On va pas sortir du sujet. Younes, dans l'initiative citoyen, si tu as une question à poser, marhaba bik, Non, on parle sur le sujet, juste qu'on va saluer ou qu'il te fasse un live. La salam alaikum, citoyen, moi, il y a Merci d'avoir monté au moins de Atek Sahab. Khouya Fakar, salam alaikum. Alaikum, salam alaikum, barakatuh. صحيح خويا فكر مرحبا بك نشوفك معكم ان شاء الله مرحبا بك خويا فكر عندك 3 دقائق الله يبارك تفضل الله يزيد فضلك اولا ربي يبارك في الجمع تاعكم ان شاء الله بارك الله فيكم وانا من طلعت معكم من قبل وراني من مساند هذه الفكره وندعمكم قلبا وقالبا ندعمكم في هذه الفكره لأن هذه الفكرة تخدم المصلحة العليا للبلاد وانتم كشرفاء راكم تخدموا على المصلحة العليا تاع البلاد أي واحد أي مواطن جزائري راه يدعمكم في هذا الأمر هذا يرحم والديك وبربي إن شاء الله موفقين بربي إن شاء الله موفقين وتلقاو أذان ساغية معنا أنا من الشرق من الغرب من الجنوب رانا نشوفوا فيهم يعلقوا ما شاء الله لأن الجيري مواطن الجزائري الأصيل يعطيك الصحة أمر كي من هذا واحد ما يرفضه لما دابية تكبر إن شاء الله المنصة تكبر ان شاء الله المنصه هذه ان شاء الله نعودوا متابعين بزاف هنا ان شاء الله اللي كيجي الوقت الحاسم ان شاء الله نحسموها باذن الله تعالى يجي النهار اللي نحسموا هذا الامر ربي ان شاء الله انا راني معكم قوتي راني معكم قلبا وقالبا بارك الله راني معكم قوتي ونطلب من كل جزائري الولايه واحد الولايه 58 الولايه واحد الولايه 58 كل من هو جزائري أصيل يساند هذه الفكرة ويساند هذه المنصة خاصة لأنه بدأت في هذه المنصة خوتي القبائل خوتي المنزاب خوتي العرب خوتنا الجزائريين كاع تي با بلوكي يا جماعة بوان بار بوان خويا فكاك بارك الله فيك اسك عندك الأسئلة عند الانيسياتيف جو فوار سا بوان بار بوان جو فوار سا ابري سي تو بلوكي جو فوار سا بوتيتر سي ان مالونتوندو مي يا با دو سوسي ميرسي هو فكر يعني يهم المصلحة تاع البلاد يهمنا كاع كجزائريين راني معاكم بدون اي حباب وتفضل اسمعي أطلعت معك صباح بكر نو في اللايف ما درتش لايف كنت انا وفاشل طلعنا انا وفاشل اما في المومو دو بونشي افير دي لايف فور بورتي يفركون اعلموا الناس باللي كاينه الانيشياتيف
هدفها هذا هو الهدف. انا بربي ان شاء الله نرجع عندي صفحة في الفيسبوك، معليش عندي متابعين وعلى بالسيف، انا بربي ان شاء الله في ما اليوم راني ندخل الفيسبوك ونجيب معي السيف ونجوم اللي فيكم عنده حساب في الفيسبوك تنضموا لي ان شاء الله، لاني عندي شويه متابعين وبربي ان شاء الله نزيدوا الرجول هذا الفكره ان شاء الله وتمشي بحول الله. ان شاء الله ان شاء الله ندخل نبني عندك في الفيسبوك ما كاينش مشكل. عمروش وي عمروش سلاح بروبوزيسيون دا جاتي شويه دقيقه اش قال اسك سلاح امبوسيبيليتي دافيشي لو ليان هذه شويه دقيقه. وي يا الشيخ حماد سي تي بو لو تي با افيشي لو ليان دو وي سي امبورطون. Oui, c'est vrai, ça c'est pas mal. Oui, pour l'instant, je suis avec. Ah oui, monsieur Achille. Attends. Il est là. Non, non. Oui, Achille, DZ, tu peux l'afficher, s'il te plaît. Tu peux afficher le lien. Oui. Ouais, vas-y. Oui, je peux l'afficher, oui, bien sûr. Et on peut l'épingler, voilà, de sorte à ce qu'il soit vu. Voilà, je profite de l'occasion pour faire un petit rappel que ce live est destiné aux hommes libres et patriotes et non pas pour insulter. Donc, c'est peut-être les modérateurs, j'invite... point par point. Kibla Wali. Voilà. Voilà, je dirais qu'il y avait tout à l'heure un certain Younes qui est monté pour tenir des propos, je sais pas, il disait que rien que ceci, cela, ben moi je trouve. Elle a été envoyée, il est tombé, mais si vous allez rien, je suis pas là pour voilà, plaire. Parle d'autre chose, passe l'éponge. Voilà. Terre la chasse. Voilà. Très bien. Donc voilà, juste pour que les gens sachent que nous sommes là, des gens éduqués, et on s'adresse aux gens éduqués. Donc il n'y a pas de place à ce qui est tiré par la chasse. Voilà. Yeah, merci. Alors le lien, je vais le tirer de la page. الزولا سوسيو الزولا مكيلا وحبيبنا اميروس فمتر بالكن اون فوا با سون انفيتاسيون سي سك جو لي دي سي سك اتا جي ما سوليسيون سيستم دي هرجو خويا فكر صافي بليزير دو تو فوار والله العظيم توحشتك خويا فكر ربي يحفظكم ويسلم ربي يحفظكم ان شاء الله ربي يحفظكم ويبارك فيكم ان شاء الله ما شاء الله عليك ما شاء الله الله يبارك فيك انا تعرف ان المبادرات اللي يهموا البلاد كاع نعم فكر وان شاء الله هذوك المنافقين والله العظيم غير ننحيهم كاع ان شاء الله ان شاء الله ان شاء الله بحول الله وتحيه الجزائر فيف لالجيري فيف لالجيري يعطيك الصحه بلانجيري. ونجيب كم حاجة جدودنا رحمة الله عليهم نهار قروا باش يديروا الثورة بدات كيما بدا في اجتماع صغير وانتشرت ومشات هكذا يا خي قالوا السيادرة لا كونيكسيون ماتر باش تقدر تساوي لا ميم شو هو السوب يا ريان انا خويا فكر تفضل تسمعوني مليحة وي وي بيان سور بيان سور قلت لك الثوره المجيده تاعنا جدودنا رحمه الله عليهم النهار اللي قرروا باش يديروا الثوره بدات فكره زوز بشويه حتى انتشرت في البلاد وداروا ثورتهم والحمد لله قربنا للاستعمار باذن الله هذه الفكره اللي راكم تحتوها انتم ان شاء الله تبدا هكذا بالعقل تمشي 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 حتى ان شاء الله توصل للبلاد كامل تنخرجوا استعمار ونفتحوا هذا الخوان هذو هذو استعمار ثاني كيما الاخرين نفتحوا هذا الخوان بارك الله فيك يا سلمى يعطيك صحة سي بوكو تنمية يعطيك صحة أقو ما تناقش في الميلك هادا النظرة كان نقطة Je n'arrive pas d'abord à partager le lien par rapport à la pétition. Je ne sais pas, il est dans mon territoire, ma galerie, pour la partager. Je n'arrive pas à la partager, je ne sais pas pourquoi. Je ne sais pas. Donc il faudrait qu'elle soit faite apparemment par le propriétaire du live.
Je crois, je crois, parce que là, moi, je n'ai pas la main grand-chose, donc je crois que ça doit être Amérouz qui peut la faire. Sinon, on va la partager tous dans nos comptes et puis voilà. Voilà. Parce que Kimi, j'arrive pas à accéder avec le troisième portable. Il y a quatre portables qui sont connectés à ce compte. Tu vois, alors je peux pas avoir accès. Oui. Sinon, Amérouz, demain, je vais mettre en place tout ce qu'il faut dans ton live avant de commencer. Eh bien, très bien. Très bien. Très bien. Monsieur Ahmed, il faut voir un peu la terrasse, là, c'est-à-dire en haut de l'écran, sur la droite, là où il y a le nombre de... c'est-à-dire des gens qui suivent. Là, maintenant, c'est affiché. Achel, dès l'année, Moukhalkan, dès le blocage, je vois qu'on a bloqué quelqu'un par erreur, point par point, point par point. Ah, d'accord. Oui, il vient de m'envoyer un message... sur Facebook, voilà. Essaye de voir ça. D'accord. Je sais pas si je peux aussi accéder à... Oui, tu peux, oui. Attends. Ah oui, tu es dedans. Attends, je vais voir. Bon, allez, je vais voir tout de suite. Sinon, il y a aussi... alors, je disais, la terrasse, il y a beaucoup de faux comptes. Ben là, que je l'ai supprimé... enfin, je l'ai bloqué parce qu'il y a eu de faux comptes, comme les users. Donc, maintenant, quand on voit le nombre d'abonnés qu'il a, on le trouve un seul abonné, zéro abonné, zéro follower. Donc, c'est des faux comptes. Ah oui. C'est des faux comptes à compter. Ouais, donc, il vaut mieux ils sont là dans la terrasse, là où on voit le nombre. Darachid, il vient de m'envoyer un message, je n'arrive pas à vous trouver. Ah bon? Ah, très bien. Ah, super. Bon, Darachid, je n'arrive pas à vous trouver, donc on va lui partager. Moi, je vais le lui partager sur... خليكم على خير خوتي الله يوفق ويعطيك بالسلامه خويا رحم والديك ميرسي دي ترلا بارمينو ميرسي بوكو كوراج السلام عليكم اقرا رويال الزلف الاول تراك غادي تكمل الهضره الزلف الاول شي الاربعه على ثلاثة سلمي دونك لو تيم اللايف كينون وزري غير هذا شوف مود جبي هضر انا عرضك نفهمك كي رابيدمون سي لينيسياتيف سيتويان فاش نقد شو السنه كي دو مو كان باش كنت عاطين غير وصلحوا غير الوقت سي لينيسياتيف سيتويان نخدم يا اون بيتيسيون يا اون بيتيسيون que le mouvement le MAC ne représente pas la Kabylie, personne l'a mandaté pour parler en son nom. Et de déposer ça au niveau des instances internationales et au niveau de la justice française parce que c'est une association en réalité du droit français. غير هادو كان الدولة كاين غدا وين هما تاع تسمي غير مش الرئيس كاين مسؤول انت اساس في لا سيكوريتي توتال في الدولة اون كابي ديما دوالين الويب والله ما هبط حنا شنو هادي الناس ما الناس كيداش لو دروا او ريفيراندوم سي كو لي دوني دو لا كريديبيليتي هذا ماشي لا ريفيراندوم صريح
اي دينيون دو موشي تاع كورور تشي شقري خضروي دشي دونك سي لا فاتر جو سوي جور بارابور ا لوي اسمي لا دي لونيفرسيتي كلي جيتي ليسي ها مي كوم حمدا تاع ولدي وحمدا تاع ماجي وحمدا تاع قبيلي رضي دابا حمدا جاي جاي سي تي موساي جاي لي ريش حمدا زي جاي نو زو طروبي ماشي شي واحد ساعه نو زو طروبي ادور تروح سيتي تاع كورور تشي بو de la de pas étage et un alcoolique avec ce c'est 100% je confirme voilà mais ce que je propose à la pétition je sais pas comment accéder à jour il y a pas de problème qui n'est personnellement qui n'est pas plus de ouvrir vers le recueil à passer de la tasse à passer la rien rien des chemins qui n'est qu'il n'y a rien اه وي وي ناس يوات الاربعة وثاني ميرث الوان وي وي ساول انت ما مالش كاع انت مغارين الاربعة الحبس سي مالورو الور لا بيتيسيون اجما سي محي هاتش كش مضال كونتي ولا باج عامر والشونتور كابيلة تاندين سنيت بارتاجيت يا با سوسي ناثور هذاك تيدي شكاع كما تنهاي تحمد هاك تيدي شكاع سو طون كونت يعني شو مو مافي ها سيتابي ولا لي با بارطاجي لا يا با بروبليم سي نو ترافي توس الجزائر سي تير غروند ناسيون اي تري تري غروند ناسيون فما لو سول بيي او كل فيتنام كي اون انديبوندونس لي زالما لا مي نو سول مي اون ارمياج ولا فرانس مي لو باكت اتلانتيك او كو دو نو ديرو لا كارت دي ليبراسيون بارلي دمي وي ادور كانكس قبيلي ثويني عرفنا تشريع تسكن ذوك يوقف نهاري على لوكسيتو يا با بلي سوفاج كو لوكسيتو لو بير اي لا مير دي زاتروسيتي سو كي ا اونفون كي دي زاتروسيتي ابومينابل سيغميت كا لومانيتي على لوكسيتو اي نخدم من ديلي زاميريك اي نخدم من دي اون افريك نوار اي نخدم من دي لاشي دي لاشي سي تيريب Alors que c'est généreux de libérer les manies. Même que c'est généreux de préchauffer son réel monopolisé. Très cabreux. قيمينا كي ديوال ووالاك ما با تسوسي با دو بروبليم تو 3 مينوت شاكا لا غير خسر الميكرو الاول وكش علينا الميكرو ينزل علينا وين de la région de la Kabylie. Comme toutes les autres régions,
alors votons tous oui pour la pétition, parce que c'est la pétition qui nous intéresse, c'est le nombre de personnes exactes, et la quoi les sectes, et la Katsinahbes, l'hémorragie, et la Katsinahbes, mais il y a le Douglas, un sauvage, mais le Douglas, pour qu'il se le croye, c'est Jaïrin, un gamelin de l'Est à l'Ouest, du Sud au Nord. Nous sommes tous algériens. Voilà, et ça, essayons de multiplier des signatures à travers nos parents, c'est-à-dire tout ce qu'ils ont sur nos familles, nos amis, les amis de nos amis. C'est comme ça qu'on réussit à avoir dans le marché du Nord un support. Signer, c'est un devoir. Mais c'est qu'un d'Ahlel, mais c'est un devoir. Oui, il est considéré comme étant un anti-algérien. Donc, on pense personne. C'est une initiative citoyenne. Il appartient à tous les citoyens. Il n'a pas de responsable, il n'a pas de président, il n'a rien du tout. Une fois que la mission est accomplie, Kouliona Dixon Sakhamis, librement, a dit pas, en toute liberté, en toute démocratie, Tel Mersroud, Tahia Jazaya, Tahia Jazaya, Tahia Jazaya, Laya Hamshuada. أزورك لكي وان مرحبا يسك ما يخصي هذا السقسين أفين يعني غدي لابتيتيسيون مرحبا يسك هو صغرك سعب بيك الحوار يون سوقوند كان سيد حمد يون سخير يون سوقوند فكيد يون سوقوند نعم يشارو حمد مرسي بوكو عمير وشالور بيون سيبا إلي ريتابلي وي جي في إلي ريتابلي مرسي هيا تخي بيان سامارش أوكي سامارش أزورك لكي أزولك ما؟ أزولك لا وين؟ أزول ناس لما هناك. أما أرش أزول فلك. أزول فلك. أنا مياتوا. أنا مياتوا. On s'est connu en France. D'accord. On a discuté plusieurs fois et tout. Alors ثورة بشكل دينا كان يوم نقول أكيد دينا directement en Chine. On va dire, on va rentrer, on va parler en groupe. D'accord. À l'époque, t'étais dans le mouvement sans été. D'accord. Tu défendais la cause et tout. Et après, bon, j'ai suivi à peu près tes lives et tout. Mais ça fait vraiment que je suis pas rentré. T'as insulté pas mal de monde et ainsi de suite et tout. Mais qui dit n'a qu'un tour. Et en tant que